ژوب ءَ نیشنل ہائی وے ءِ سرا کوئلہ ءِ ٹرک ءُ آئل ٹینکر ءَ آس لگتگ۔ ریسکیو حکام ءِ ردا کوئلہ ءَ چہ چکاریں ٹرک ءَ آئل ٹینکر ءَ اچانک آس لگتگ۔ ریسکیو حکام ءِ ردا کوئلہ ءَ چہ چکاریں ٹرک ءُ آئل ٹینکر ءَ اچانک آس لگگ ءَ چہ 16 مردم ٹپی بوتگ۔ ایشانی تہا فائر بریگیڈ عملہ، ڈرائیور ءُ پولیس اہلکار ہوار اَنت۔ خضدار ءِ تحصیل کرک کلی چھٹی ءَ دوشی تیرگواری ءُ جھڑپ بوتگ۔ اے نیام ءَ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار رازق چھٹہ ءِ نام ءَ چہ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ you N H C R ءِ ڈپٹی نمائندہ آسکر مینوئل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگی جاور ہال، افغان پناہ گیرانی وطن واپسی، وانگ ءُ زانگ، جان سلامتی ءُ دگہ جیڑہانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ Chief Minister Youth Skill Development and Overseas Employment Program ءِ درچ ءَ 61 ورناہاں سعودی عرب ءُ قطر ءَ روزگار ءِ واستہ دیم داتگ۔ مراگش ءِ نیام ءَ ورناہاں ویزا ءُ سفری دستاویزات دئیگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ قطر ءَ گوں سرمایہ کاری ءُ بیاپاری ءِ کمک گیش کنگ ءِ واہشمند اَنت۔ پاکستان ءُ قطر ءِ سیادی ہواریں اقتدار ءُ باہمی احترام ءَ گوں ہمگرنچ اَنت۔ امیر قطر ءِ سروکی ءَ قطر ءَ نمایاں ترقی ءُ کامیابی حاصل کتگ۔ دمگ ءَ قطر ءِ کردار ستا کرزیت۔ ریاست قطر ءِ قومی روچ ءِ درگت ءَ صدر آصف علی زرداری ءَ مراد بات داتگ۔ بنجاہی وزیر اطلاعات ءُ نشریات عطا تارڑ ءَ گوشتگ کہ مس انفارمیشن مروچی دنیا ءِ مزنیں چیلنج جوڑ بوتگ۔ ابید شواہد سڈنی حملہ آوراں سیادی گوں پاکستان ءَ جوڑینگ ءِ کوشش بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ سائبر سیکیورٹی ءِ سربتی باز المی، چوشکہ ایشی ءِ گرودار ءِ واستہ سائبر سیکیورٹی مراکز فعال اَنت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ 16می رپورٹ ءَ افغان طالبان ءَ اے دعوی رد کتگ کہ افغان سرزمین ناشرکاری ءِ سیمسر ءَ آئی ءِ دیم ارشانی واستہ کارمرز کنگ بوگ ءَ نہ اِنت۔ رپورٹ ءِ رد ءَ داعش، ٹی ٹی پی، القاعدہ، ترکستان اسلامی پارٹی ءُ ایدگہ شدتی گلاں افغانستان ءَ فعال اَنت ءُ ایشانی ارشانی منصوبہ بندی کنگ ءَ اَنت۔